پیغمبر صلی اللہ علیہ وسلم وہی ببل روایت کی آخر انہیں سڑے چی با جنت ننوزی دے با یعنی اس کروٹ دے جہنم نروزی الغرض سکل دے دے جہنم نروزی کنا ہوتی ووڑی وی بچی تبارک اللذی نجانی من کی دے جہنم تبو گوری وی برکتون والا دے آگا ذات چی تانے خلاص کرما اللہ وی مال دیسی سرا کڑی دی چی آنے اولا نولا ور کڑی دی آنے آخر نولا یعنی دت دا گورا گٹ نعمت کیری یقینا دا گٹ نعمت تیرے جہنم نے بچ کے دا بس دے با دقی زیکی فترفع له شجر دیسی سفاسلے کی بھی ہوا نبینی وی ای ربی اے زمان ربا ادنینی من هذه الشجرة دیونی تو منی نجلی کے دا دی پا سوری کی بکینما و دا دی لگبونا و بوس کما اللہ تو ای ابن آدم دا دم بچی لعلی ان اعطیتکا سألتنی غیرہا دا سنجد دل دا خبر پورکم و بینور سبوار نا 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 لا یا ربی ویعاہدو عاہد دا لوز چی نور سبورے نوار ما پیغمبر صلی اللہ علیہ وسلم وینو وی گناہ و تم نشتی لئنہو یرا ما لا صبر علی دے آگا سگوری جی صبر بھی نیشی کو لینو ونا ولی دا مزیدار اللہ بے وطن اجدی کی دا گئی پا سوری کی کینی دا گئی دا اوبونا بکی اوبا مسکری یا دی اخوہ یا اوبلا وینوین آگا دینا مزیداری بی آوازو کی اللہ وی دا گئی تم دن اجدی کی دا گئی پا سوری کی بکینا اوبا بات اسکمہ اللہ و تویوی آدم بچینو تاولا کسات مخی ما توی جنور سن وارا نو دیسی نیچی دیتا یہ نجدی کمو بے نور سکوارا نا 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 وی اللہ بس وربوہو یعذیروہو اللہ ولو یوزر قبلی جگہ چلی انہو یرا ما لا صبر علی اگر سینی صبر پی نیچی کورن اللہ تم پتا بس اللہ دی فیودنیہن اللہ دی دویم ونی تم نیجدی کیا دی پا سوری کی کینی او بس کی لیے دی جنت دی دروازی سرے ونی و تحکارش بی رمز دارا بی آوازو کی اللہ دی ونی تم نیجدی کی سوری کی بے کینم و ببس کم لا اسألوک غیرہا نور سکو لینا وارا سریب دا اللہ تو انو تاہو لکھ سات مخیج نور سکو وی اللہ بستا وربوہ یعذیروہ وی اللہ ولا وزر قبلی دی دیاغ سینی جی سبر بینکی آل تلع وز بلکل دی جنت پا دروازے کے پروت فیسمعو اصوات اہل جنہ دی جنتیان وغا آوازونا خوشالیانی اگا ٹوگی گپ شب اگا شور اگا بے پا گونو لگی وی اللہ ورن رباسی میں نا یہ چی دو مراغل ہے نا اللہ اتوی دا دم بچی ہے تا پس سب زمان راجی شید لکہ کم زیتا میرا ورس ہوئی خوزے ایوردیکا ان اعطیکا الدنیا ومثلہا معاہا چی دی دنیا دا باچائی امر باچائی دل درکم و دا غیب پشان بلا سلی خیال دی وی آغاو توی جی اتستہزئو منی و انت رب العالمین یا اللہ ما پوری طوبی کوئی تو رب العالمین فضحک ابن مسعود رضی اللہ عنہ عبداللہ ابن مسعود چی کل دا روایت بینو پا بخنداشو وی تپوس نکو جی دولی خاندہ اگو تولی خاندی وی هاکذا ضحک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی پیغمبر صلی اللہ علیہ وسلم جلہ حدیث میں نو دلتے ہوں خاندل وی منگتی تبوسو کہ یا رسول اللہ سو خاندی وی خاندم پا دی کرے چی دا کس اللہ تدوی چی یا اللہ تمہاں پوری خاندی تاسو رب العالمینی وی اللہ مو خاندل اللہ بورتم و خاندی ورتوی بچی انی لا استہزئو من کز توغی نکوم گرے ولكني على ما اشاء قادر زي سوار مغرا كوليش ده حديث امام مسلم راوله ده اخرني كست جنت بن وجهه ده اخرني كست ده نعمتونه دي نو پیغمبر صلی الله علیه وسلم په دې ځکه خندلی او چا ده خندا دراس الله ده خندا دراس الله خندلی او الله دې
دا پیغمبر صلی اللہ علیہ وسلم سر گاونڈی توب منگتا بجنتونو کی نصیب کی جلاغ دا خندال تبینو او دا اللہ سر ملاقات او دا غدی دن دا اللہ زمان پولو نصیب کی